السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ سیاس ٹھیک ہے، میں محمد شاہ زمان تسن لے دپ یوٹیوب چینل ہفتانے افیشل دوست کرنے پے ہیں۔ اج اس بنے پے اپنی بیٹھک تے ابو ہنی کار کھنے او کار وی دیکھ لے سو تو کو تے ان دے وزٹ وی کرے سو چنگے لگے تے کمنٹ ضرور دسے سو تے ساری ویڈیو کیویں لگی اے وی دسے سو۔ سب تو بڑی خوشخبری اج اساں کار گھنی دی ہے، الحمدللہ اللہ دا بہت بڑا شکر ہے۔ تے ہن اساں جول دے پے او کار وی دیکھ لے سو تو کو ان دے بعد بلا انشاءاللہ نیکسٹ ویڈیو تے اساں ڈرائیو وی کرے سو ضرور۔ اساں ہن پہنچ گئے ہیں اپنی جگہ تے، گیٹ کھلنے پے ہیں۔ مائی بیسٹ کار، چلتے ہیں دوستو۔ ہوں تو ان کی کنڈیشن دیکھ لینے کیویں کہنجی تے ضرور دس دوستو۔ یہ ساری کار اوریجنل کنڈیشن کھڑی ہے الحمدللہ، یہ سارا ہی اوریجنل کلر ہے، دیکھ گھنو کہنجی ہے۔ میں کو تو بہت پیاری لگتی پی ہے، الحمدللہ صاف کھڑی ہے تے بالکل جینوئن۔ ان دے بعد یہ نال چاچے ہوں کو شوق ہے بند خان رکھی پین، میں آیا گاہ کپن تو آیا مجھے کہ ہوں درک دیا مجھے وہ گھر اے ساڑا محول دے گھنو۔ اے بد خان ہاں جی رہا میں کو دیکھ کے درک پین، ہوں میں مجھے پہ گاہ کپن تو ساکوں۔ اے ویڈیو کی میں لگی ہے کمنٹ ضرور دسے سو، اپنا خیال رکھے سو، اللہ حافظ۔